کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ ایندا کھاݙا اینجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ ایندا کھاݙا اینجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھوں وستی پاݨی پیندی ہئی۔ تے تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ گیڑین۔ تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ گیڑین۔ تیݙے ہک پل دے ہک سکھ سانگے ودے 100 صدمات دے کھوہ گیڑین۔ تے تیݙی راہ دے پھل کملاون نہ، ساݙی اکھ برسات دے کھوہ گیڑین۔ ہک ارشد تیݙی ذات کیتے اساں کل کائنات دے کھوہ گیڑین۔ مہربانی، مہربانی۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑے۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑے۔ جینکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑے۔ جینکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑے۔ تے کہیں لڳدے ٻلدی دوزخ دا در کھول دامان تے آن کھڑے۔ کہیں لڳدے ٻلدی دوزخ دا در کھول دامان تے آن کھڑے۔ اوہو ارشد پیر چھکیندا پئے، جینکوں میں اسمان تے آن کھڑے۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑے۔ جینکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑے۔ کہیں لڳدے ٻلدی دوزخ دا در کھول دامان تے آن کھڑے۔ اوہو ارشد پیر چھکیندا پئے، جینکوں میں اسمان تے آن کھڑے۔